شهر عمرڪوٽ کان اسان جو پيارو پرين دوست گلن جهڙو دوست فيض محمد اوٺو صاحب جو خوبصورت انتخاب. جيون اسان جو گذريو سفر ۾ ساڳيون ڳوٺ ۽ ساڳئين شهر ۾. جڏهن به ڳالهه ڪئي مون من جي چيائون ته وڃي پيو ڪفر ۾. جيون اسان جو گذريو سفر ۾. چاقو سان فقط چيريو ناهي وڏا وڍ وڌا اٿن منهنجي اندر ۾. جيون اسان جو گذريو سفر ۾. پنهنجن ئي ٻيڙي ۾ چاڙهي پو، پنهنجن ئي ٻيڙي ۾ چاڙهي پو، چون ٿا ڏس سامهون ايندڙ لهر ۾، جيون اسان جو گذريو سفر ۾. رت ئي رت جو رت پيئڻ ٿو چاهي، رت ئي رت جو رت ٿو پيئڻ چاهي، قهر کي به ڪهل آئي ڪيڏي قهر ۾، جيون اسان جو گذريو سفر ۾. ڏک به حياتي جو حصو مڃان ٿو، پر مون لئه هر گهڙي ڇو هر پهر ۾، جيون اسان جو گذريو سفر ۾. شاهجهان ماڻهو چريو ٿا سمجهن، خاصخيلي دعا گو تن لئه آڌي اسر ۾. شاهجهان ماڻهو چريو ٿا سمجهن، خاصخيلي دعا گو تن لئه آڌي اسر ۾. جيون اسان جو گذريو سفر ۾، ساڳيون ڳوٺ ۽ ساڳئين شهر ۾. فيض محمد اوٺو صاحب شهر عمر ڪوٽ کان تمام پيارو دوست اسان جو شهر عمر ڪوٽ جو شهزادو فيض محمد اوٺو صاحب جو خوبصورت انتخاب منهنجو لکيل هي خوبصورت سٽون وڏي مهرباني لک ٿورا تمام پيارو انتخاب توهان جو فيض محمد اوٺو صاحب.